امی رقم که شما حال احوال کده هستیم، یا کس د هیدن کیمره مو استعمال می‌تونیم د کویټه؟ البته. مردم چی رقم فکر، مردم کویټه را، نه. برداشت مردم کویټه را، مو د این کسته مردم از مو آیا آموخته استه که چطور ٹی وی چینل کسته شروع کنه یا کسته اینا تورای از مو برداشت کنه یا از یک دیگه خو یا اون نفرایی که مو کوی منی اونا باید قنجره از مو حال احوال کنه، قنجره مردم حال احوال بیتنه؟ چی رقم ذهنی سطح مردم کویټه چی رقم می‌کنه؟ نه آقای قادر، اگر پریپریشن باشه، ما باز میگم، اگر شما پریپریشن کنین، فرض مثال شما یک مهمان می‌خواین، اگر برای مهمان شما هیچ تیاری ندارین، از او چیز پرسان کردی ندارین، بس خو نمیتین، بس جنگ مفتین، نه؟ یک دو، اگر قد پروف قتی شما باید بیشین، مردم اکسپت نه، چون تالرنس مردم کویټه باز سطح فکر شی، سطح تعلیم شی از او بسیار زیاد بلندتر است. وقت دو جایش نمیتنه. اگر شما تیاری کده، یک کس مایه میشنه، قد تمام ساعت تیاری کده، چهار نفر میشنه، اگر یک نفر میگه نه، ای رقم نیست، تو موری بلیش، قد سروش قاطی موری، برادر جان، تو اینی گپ زده، اینی گپ زده، تو جواب زده بدی. خب، بعضی است که بازم باز بگونه که فرق است، انکر و جرنلست همیشه فرق بوده. انکر اگر مردم فرض مثال چینل پاکستان حسینی نه، اینا جرنلست نیستن، اینا فقط یک حساب کتاب دیگه است. من نفهمم اینا چیز بودن. ما می‌شناسم، ما بعضی دوستا نام شناسم، میگم قسم خاطر سینر بودن، چی رقم کار بکردن، چی است. خب، یعنی انکر و جرنلست فرق است نه. جرنلست اگر باشه، جرنلست ذمہ داری داره، جرنلست خود ذمہ دار داره. جرنلست هر سوالی که مونه پشت سر زور فکر نه، آینده زور فکر نه که ما اینو بگم که نتیجه چی میشه، جنگ بال میشه، نمیشه. بعضی است که د آخر جرنلست څه میتنه، جمع‌بندی میتنه. چیز گفتگو شد، آخر تو نتیجه گیری نه میتنه. نتیجه از ٹاک شوز مو اینی شد، بعدش مو اینی خبر رسندی. اگر جرنلست نباشه، خو انکر فالتو از مال نفر اگر بشن، ما از آنشان زدن و چهار طرف زدن. لیکن یه که اگر شما جرنلست باشه، اون نفر واقعی تجزیه و تحلیل بیتنه، هیچ مشکل نیست. میزگردای گفتش داغ میتون، قد ثبوت قد، قد پروف قتی که بس آینده شما باید احساس کنه که ما این سوال مونم که آینده زی چی رقم شده میتنه مشکلات ایجاد نکنه، بس کش نمیتنه. مو را راهنمایی مونی؟ صادق، ما در خدمت هستم. خب. ما در خدمت هستم. ما باید بگیم ما در خدمت هستم. نه، چی ٹی وی شروع کردی؟ ٹی وی گفته نمی‌تونی، او هم دی ریکارد کده، اول دی مردم می‌رسنی، تمام توخ کده رسته. بهرحال کم دوستان کسته یک جای تنسته. چی رقم فکر مونی؟ چی پیغام، چی توره داری از اول؟ والا ما خو میگم صد آفرین، آفرین، صد آفرین، صد آفرین، صد آفرین. بعد از تجربه کی، چیز تجربه ناچیزی که ما دارم، اگر از ما یک کس پرسان کنه، نرو یگو منتلی سیلری هم اگر برای از بدیه، اگر پیسه هم بدیه، بگه امی ذمہ داری پیش ببر، بلی ازم بسیار مشکل است. بسیار بسیار کمیٹمنٹ می‌خواه، بسیار کمیٹمنٹ می‌خواه که کاز خو خانه شما آباد. صد آفرین. ما میگم که یعنی کمیٹمنٹ. ما چند پیش فیسبوک ٹچ نم کردم. ما از الطاف ایمیل که بعد دیدم که سٹل نچید کار کده ریه؟ گفتم ها، کار کده ریه. بسیار جای خوشی است. باور کن آقای قادر، کسایی که بروش تا گپ می‌زنه، یک نفر که د داخلی فیلڈ است، منی میدان بازی است، او احساس مونه چقدر مشکلات است، چقدر رن کردن چقدر مشکلات است، پریشر سیاسی، پریشر مذهبی، این تمام پریشر آدم، باز هم پریشر فاینانشلی، از کجا کنه، از کجا ارن کنه. باز هم اگر من خانه شما آباد، ما دعای ما است و از طرف از ما است که خدمت شد، ما در خدمت هستم. ما از من تو که ما هستم. البته یک تقاضا که از بچای جوانای ما می‌خواستم. بچای که د برو است، اونا را کمان خصوصی توخ مونه. من د منی بلجیم، د منی سویدن، د یورپ دوستا کسته به طور خاص کسته پروگرام و شما کسته فرمایش هم کنجگه شما لوال کنم. اونا کسته، اونا را پیغام اگر اگو منجی تتنی باشه، اونا را بکنم. پیغام خو باش با یک دفعه، چونکه اولین بار است. ما زندگی بار اول ٹی وی چینل خودم چندین دفعه از ما تقاضا کرد که تو بیا یگو انٹرویو بگیر. ما اینی بار اول است که ما روی بری کمره شدم، قد یو کس گپ زری استم. خود او قدر احساس نمونم که ما قد دوستا یگو پیغام یک چیز بدم. فقط تجربه قد دوستا قتی شیر نم. کسایی که بیرون است، مردم کویټه د منه کدام آتش، د منه کدام مشکلات گرفتار است. شما باور کن، او نفر که د کویټه مایه 2 روز زندگی مونه، او احساس میتنه. کسایی که بیرون است، او احساس نمونه. و کس اگر این احساس کنه که میڈیا چیز کار میتنه برای مردم، شما باور کن اگر 100 سال یا 100 سال پیشتر، 150 سال پیشتر اگر میڈیا بود، کمره بود، امو چیزی که ظلم سر از ما و شما مردم شد، یک فوتیج هم اگر بود نه، امو شاید 10 ثانیه آلی، 5 ثانیه آلی، 1 منٹ آلی اون فوتیج بود، امروز افتخارانه میتنستی که او کیس می‌کردی، میتنستی که او بسته دنیا شما دیگه نه، برادر جان، 100 سال پیشتر قسم مردم اینی ظلم شد، نبود. خب، این امروز زور میڈیا، اهمیت میڈیا، مردم که گپ می‌کرد، اگر میڈیا خود خو میرسنه، کسایی که د منه میڈیا نفر داره، کسایی که د منه میڈیا می‌تونه کار کنه، خوب کار کنه. کسایی که نمی‌تونه، احساس ازی ره داره که نباید که مو یگو میدیا داشته باشی، پیغام خود مردم رسنده بتنی. تقاضای از ما، گزارش از ما ایسته که هر رقم کمک می‌تنید، فایننشلی می‌تنید، مورالی می‌تنید، هر رقم می‌تنید کمک شونید. این روز یعنی بسیار ریزه اداره است، امکان داره که قد کمکای شما، قد همدردی شما بسیار ارگنایزیشن کلان جور شنه و گپی از مو شما را د سطح جهان رسنده بتنه. آخری پیغام بلده منی میدیا، چون که باز مو احساس تنهایی مونی، احساس تنهایی از خاطر ازی مونی که میدیا یعنی نام چیز است، امی چند چیزا که جور شده. منی میدیا تکنیکل ساید بسیار بسیار زیاد، تا تکنیکل ساید سترانگ نبود، ایت کار پیش بردن نمی‌تنی. فکری خو حتما، او خو مغز دیگه، ای باز باڈی است. فکری مضبوط شونن، کار کنن. تکنیکلی مو بچا زیاد نیاز داره. شما باور کن که تا امروز را ما یگو دانه کامرامن پیدا نمی‌تونم، کامرامنی که پروفیشنل کامرامن باشه که او 35 رو بفهمه، DV رو بفهمه، HD رو بفهمه. کامرا آپریتر است، بعد که ما اول گفتم که دور دور چار کدنی والا غدار است که دورمه ره پچوک مونه، ریکارد، وایت بیلنس کد، خلاص. نه، از او کده بالاتر باید دایرکتر فوتوگرافی، منی ازی فیلد باید، منی فیلد دایرکشن باید، نفر بسیار کم داره. د دیگه ساید بچا زیاد آمده، منی گرافیک ساید آمده، خانه شهباز کار کده هستن و امیدواری است که انشاءالله آینده بسیار خوب شده می‌تونه. دیگه تقاضا اینه که طرف کامرا ساید، طرف دایرکشن ساید باید خواری هستن، مفت نمیشه. لت خوردنی مشین، مردم شما کار د آسانی یاد نمیده، بس باید کار کنن. بسیار خوب. تشکر. خب، یک بلوک تشکر بسیار زیاد. سر مهربانی شما خوش. سلامت باشین. که توی ما از تجربات خو، از کارهای خو، از زحمت‌های خو آگاه کردین. بسیار دور دراز قصه شده. بسیار مهربانی شما که آمدین. یک رد دیگه از دوری مردم کویټه، از دوری منشی TV. تو که در تو وقت برنامه مو دور تمام شده است، رقم حسب روایت بلده شما که 2663912 تلفن نمبر مویه و امی رقم manshitv@hazaranation.com شما می‌تونین که مورا میل کنین و P.O. Box نمبر از مو استه 348. شما می‌تونین که بلده از مورا نامه رای کنین. تو کده تو امیدونه که برنامه از ما خوش آمده باشد. ما ترگوی برنامه قادر نایل و میمونی امشونی از ما لیاقت علی چنگیزی، هر دوی شما اجازه می‌طلبی. به امان خدا و شب شما خوش.